اهلا وسهلا ومرحبا بكم في قناتي. اليوم جبت لكم فطور خفيف وبنين كما تشوفوا، رز بالكريم فريش ومعها دجاج روتي في الكوكوت. حاجه بنينه ونحبوها برشا في الدار. هذه انا كيف يجيني ضيف على غفله ولا يجيني حد جايني نحب ندلو نعمل له حاجه هكا سبيسيال شويه وخفيفه ما تاخذش برشا وقت. نعمل له الدجاجه في الكوكوت هذه كما تشوفوها، والا اللحم والا حسب استطاعتي، مي مكثر الحال نعملها بالدجاج على خاطر الدجاج نجم من بعد تعمل معاه هذايا الروز بالكريم فريش. حاجه بنينه ما على الاخر على الاخر وخفيفه، والدجاج طايب معناها يمشي زبده خير من اللي يطيب في الفور. هذا روتي في الكوكوت بنين على الاخر على الاخر على الاخر. ما عليكم كان تجربوه وتردوا عليا الاخبار. Aujourd'hui, je vous donne une recette de poulet rôti à la cocotte. C'est un plat très simple à faire et très rapide, surtout quand on a des invités imprévus ou qu'on a envie de se faire plaisir, comme je fais moi de temps en temps pour ma petite famille. C'est un poulet qui est rôti à la cocotte avec son riz blanc à la crème fraîche. Tout de suite, on passe à la recette et aux ingrédients. On a la marinade qui est composée de moutarde, une cuillère à soupe de moutarde, un demi-jus de citron, des herbes de Provence, genre du romarin en poudre, du thym, un petit peu de sel, pas beaucoup, un petit filet d'huile, un peu d'ail en poudre, optionnel, et les morceaux de poulet que vous voyez là, qu'on aura mariné. J'en avais mis 2, puis après j'en ai rajouté encore quelques-uns. لهنا كما كنتوا تشوفوا عملت التتبيله نتاع الدجاج اللي انا رقدت فيها الدجاج وخليته ياخذ وقته شويه. هذا راهو مش بالضروره، تنجم اذا كان مستعجل تحط كل شيء، تحط الدجاج، تحط مغرفه متعرض، تحط شويه زيت، شويه قارص، شويه زعتر وكليل مرحي، شويه ملح مش برشا على خاطر المطر بطبيعتها مالحه، شويه زيت وشويه ثوم بودر كان عندك، ما عندكش مش مشكل. وترقد فيها من الدجاج اللي يكون مشلط شويه كما تشوف بالسكينه. هنا انا في الاول عملت كان زوز، لكن بعد جاوني ضياف على غفله زدت نحطهم في الكوكوت شايحه كما تشوفوا. الكوكوت تكون ديجا على غاز على النار سخونه، ونحط فيها كما تشوفوا لهنا الدجاج شايح، ما فيه حتى شيء الا هذيك الماريناد اللي معاه وهذاك هاو. كان عندك مايونيز نجم تدهنهم بشويه مايونيز زاد كيف زاد مش مشكل. Donc si vous avez de la mayonnaise, vous pouvez en enduire les petits morceaux de poulet qu'on aura déposé là dans la cocotte, ni eau ni rien du tout, juste déposé dans la cocotte qui est déjà sur feu doux pour qu'elle soit chaude, et cuire 30 minutes à feu moyen. نطيبوهم 30 دقيقة على نار هادية متوسطة. هذايا بعد ما طابوا بعد 30 دقيقة كما تشوفوا أنا خرجتهم الكوكوت حطيتهم في طبق. مش بالضرورة راه ساعات نعديهم على الفرن وساعات نحطهم هكاك ديجا كما تشوف محمرين. نعديهم حكاية درجين باش يتحمروا شوية. Je les passe 15 minutes après les avoir beurrés. C'est aussi optionnel, c'est facultatif au four. Donc là, revenons à la sauce. هذايا في الصوص اللي بقات في الكوكوت لهنا، هذيك الجو اللي يهبط اللي يبقى من الكوكوت من الدجاج اللي يسيب شويه جو بالطبيعه. ساعات يشيح ساعات يجيني قد ما معناها ما يسيبليش الجو. دونك هنا نحط مغرفه في هذاك الفون تاع الماء اللي بقى لي، نحط مغرفه خردل. هذايا راهو في الاخر يرجع لكميه الدجاج اللي عندكم، مغرفه خردل متاخد. ونحط لهنا معناها 30 حكايه 25 25 30 سنتيلتر من الكريم فريش القشطه السائله، ونعطيهم غلوه وشويه قارص. يكون عندك شويه نص شطر كعبه قارص، والا كما عندي انا يكون في المجمد. هذا الرز نقعدوا في ماء دافي حكايه نص ساعه باش نطيبوا في الماء. Donc on aura mis dans le fond de la cocotte où j'ai cuit le poulet, j'aurais mis dans le fond, il va rester un peu le jus, le sucre qui reste. Des fois il n'en reste pas, c'est pas grave. Une cuillère à soupe de moutarde, 25 à 30 centilitres de crème fraîche liquide et un petit bout de citron que j'avais congelé, ou un demi-citron. Là, j'ai trempé le riz dans un peu d'eau chaude que je vais cuire dans l'eau pour avoir de longs grains. C'est du riz basmati. هذايا روز بسمتي
انا نستعمل في الروسيت هذه الرز البسمتي، يعطيني شكل مزيان وبنين برشا ويطيب في ربع ساعه. Donc 15 minutes, je cuis mon riz. En 15 minutes, dans de l'eau chaude que j'aurais mis le volume d'une tasse de riz, 2 tasses moins quart d'eau et du sel. هنا نحط كاس روز وكاسين غير ربع شويه ماء، ننفخ في الماء السخون كما تشوفوا لهنا. حطيته معناها معناها ننفخوا شويه في ماء سخون، خليش حكايه ربيع ساعه 4 دراج في ماء سخون. ونبدا عندي ماء يغلي على الغاز فيه الملح، من بعد نبزع الماء هذاك. وكما معناها فهمتكم، كاس روز عليه، هذايا روز بسمتي، الروز عليه كاس، 2 كيسان الا ربع ماء. كان ناقصه تنجم تزيد، انا في العاده نعمل هكاكا باش ما يجينيش معجن. ونحط كما تشوفوا هذايا بعد ما طاب في كسرونه، موش طايب في الكسكاس. هذايا يطيب فصل الماء، راهو الرز البسمتي يطيب في الماء والملح، ما يطيبش على البخار. تشوفوا كل حبه وحدها، تو جوست مازال خاطر هو يطيب. هذاك بعد ما يطيب ويرتاح شويه، ما نهبطوش، نخلوه حكايه ربع ساعه بعد ما نطفوا عليه، يزيد الشرب، يولي كل كعبه وحدها كما تشوفوا، لا فيه لا زبده ولا فيه مواد دهنيه ولا فيه حتى شيء. Donc après avoir cuit 15 minutes, je laisse, il va absorber toute l'eau. J'espère que cette recette elle vous a plu. À très bientôt. N'oubliez pas de vous abonner et merci d'avoir suivi Saveurs de Cuisine. لهنا انا نقول لكم الى اللقاء.